سلام فتواتن كورانن أمل العالم تركون نيشنالي بيتسا ببزلهم هو سلامكم بزح ترفي للي كبرات حواتي انكو عدوما ناب شنالي بسلام مزاخوم نيلو معنتي فيديو زخاون كعا كبرات حواتي واقا ورقي لو معنتي وسي خدوك أنيس وانتي حالش نقر نحو نزل حيزلكم مازيني هو ياو أبزح لفو فيديو ورقي كامز وسخا نقيركم نيرا لو معنتي خاتي حالش نقرني وتسفاني هو لو نزل تقمت عسى تروعته ويكعا أكتوبر 24 مالتيو كنرينا استعبيد فصامة تخاتاتلو لشانالي حدش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعا لايك شير نابوركم أبرتاتعني لايك شير نتقور لي كعا كابلبين نامسكم كويه لو معنتي بدولارنا أوش تعدي بدولار كنديكزا بناي وش تعدي بنا إثيوبيا زنه واقعها كنديني هو اتقدامي ناي وش ورقي كاو 15 كاو 14 كارنت اسكاو 24 كارنت نزلو كنقركم إياه سناي صانحيت سناي مكتتال لايك شير سبسكرايب مقرمو كيرسع مالتي كبرات حواتي سناي صانحت بدقامي حريت لبي كما سقل عم سبع قدات زلاس يكون لي كربا مقالستوخي بسحيلا لحد بلس نبر قدام تشامي لي يا نس تشامي لي يا نس ما في غيا يا نس ما في غيا يا نس حلو بسبالات نابتو الشاطئ على نوالكو شابو خصبه عقبتكم إيش مباركز كبرات حواتي تملسنا تراخينا نينا لما عندي ياو بمجمرة أنريو بناي 14 كارنت يكون 14 كارنت انقدي تحطيو يهلو يلن قن بعد 14 يحيز مزئي تزتحاتا 14 كارنت ناي بحرين ورق يتقدر ورق ومالتيو بناي أمريكا دولار 7 ندوي 9 ناي أمريكان دولار مالتيو بناي إثيوبيا خاني 15 قرشن إنها تشهد أو إثيوبيا أيزي إنها تشهد إركا كاو 15 كارنتيو 15 كارنت ورقي بدولار 85.6 سنتيم دولار إنها تشهد يركبله بناي إثيوبيا جنزب كعني 15,840 ألو مالتيو كاو 16 كارنتيو 16 كارنت 9.36 دولار بناي إثيوبيا خعني 13,750 بعد 16 كارنت مالتيو قصينا نريو 17 كارنت يكون 17 كارنت 9.8 سنتيم ويكع 0.8 سنتيم مالتيو ازيني أمريكان دولاري بناي إثيوبيا جنزب كعني 14,960 يشيد ألو مالتيو كاو درجة مبزحتنا نجوزها عنا 10 كارنتيو 10 كارنت نحنت جرام 200 كلتن ندوي 85 دولار بنا إثيوبيا جنزب كعنا 15,455 أهلو أب إثيوبيا بزحزك زي واقع 10 كارنت حدات جزو خيمكم بدولار 200 كلتن ندوي 85 سنتيم بنا إثيوبيا جنزب كعني 15,455 قرشي ناتشيد إركا بركز كابجزا كابوتنا بوتا يفلاليو كاو سبنا وسب مالتيو كاو 19 كارنتينا كري 19 كارنت بدولار 208 ندوة 50 حدن بنا إثيوبيا جنزب كعني 16,523 يشيد ألو مالتي بركز قنجا ينهو بزحي تقانا نشتن ترقاقعن هي مالتيو كاو 20 كارنتينا كري 10 كارنت بدولار 114 ندوي 10 سنتيمن ناي أمريكان دولار مالتيو بناي إثيوبيا جنزب كعني 17,107 كلتن ندوي 5 سنتيم بناي إثيوبيا جنزب مالتيو كاو 20 كارنتيو 20 كارنت من زحتنا نرقص 8% زدالي وأيو مالتي 21 كارنت بزح حساب زدالي أيو صوري ورق أسلا زوهانا كاب 21 كارنت تحت زلقن بزح صريت يبولون كتشد وتوهنكم أيو وازن تايدا كتجهز البتشات وهنكم مالتيو
እስከ አንሲ ወርቅ ከይኸብረኒ ክገዝእ እየ እስካብ ዘሎ ኣነ ክጥቀመሉ እየ ኣብ ዝቸገረን ደሞ ክሸጠ እየ እንድሕር ትብሉ ኮይንኩም ገንዘብኩም ናብ ንብረት ቀይርኩም ክትቕመጥዎ ትደልዩ ሰባት ግን 21 ካራንት ትገዝኡ ይምረጽ 22 23 24 18 ትሕቲኡ ግን ብዙሕ ይኾነን ማለት እዩ ግን ደሞ ሰብ ናይ ዓቕሚ ስለ ዝገዝእ እዩምበይ እንድሕር ተመሊስኩም ክትሸጥዎ ኮይንኩም ካብ 21 ካራንት ብላዕሊ ክኸውን ኣለዎ ስለዚ 21 ካራንት ብናይ ኢትዮጵያ ገንዘብ 16,000 ይሽየጠሉ ኣብዚ ሕዚ ግዜ ማለት እዩ ብዙሕ ወሰኽ ኣይግበረን ተረጋጊዕኒ ብጣዕሚ ወሲኹ ነይሩ እዩ እና ካብ ቦታ ናብ ቦታ እውን ይፈላለዩ ካብ ሰብ ናብ ሰብ ይፈላለዩ እዚ ግን ኣብ 16,000 እንሂው ማለት እዩ ከተማ አዲስ አበባ ካው 22 ካራንት ዘሎ ኢና ከረእ 22 ካራንት በዶላር 125.60 ሳንቲም ዶላር ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ 18,886 እናተሸየጠ ይርከበሉ ካው 23 ካራንት እዩ 23 ካራንት በዶላር 131.35 ዶላር ብናይ ኢትዮጵያ ገንዘብ 19,746 ናይ ኢትዮጵያ ገንዘብ ማለት እዩ ክብራት ኣሕዋቲ ካው ናይ መጨረሻ ንሪኦ እቲ ናይ መጨረሻ ጽሪ ወርቂ ዝበሃል ዳርጋ 99.80 ደኸለኩም ንእሽተን ናይ ብቻ ዳርጋ 99% ልዕሊ ጽሩ እዩ 4 ስለዚ ናይዚ ዋጋ ብዶላር ተኸይኑ 137.8 ሳንቲም ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓኒ 20,600 ማለት እዩ 20,600 ስለዚ ክብራት ኣሕዋቲ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ከምዚ ይመስል ኣብ ኢትዮጵያ በተለይ ተረጋጊዑ እዩ ንሄበር ኣብ ዝሓለፈ ሰሙን ሰብ ብጣዕሚ ጋኒንዎ ነይሩ ብፍላይ ኣብ ዱባይ ኣብ ስዑዲ ኣብ መላእ ዓረብ ሃገራት ብጣዕሚ ወሲኹ ነይሩ ዋላ ኣብ ኣውሮፓ ማለት ብጣዕሚ ወሲኹ ነይሩ ብዙሕ ሰብ ገንዘብ ንኸይወድቕ ኢሉ እቲ ገንዘብ ዘለዎ ገንዘብ ናብ ወርቂ ናቀየረ ኣኽቢሮምዎ ነይሮም ሕዚ ዋላ ኣብ ስዑዲ ባዕሉሲ ናይ 34 ቅርሺ ቅናሽ ገይሩ እዩ ማለት እዩ ክብራት ኣሕዋቴና ናይ ሎማዓንቲ ዝነበረ ዋጋ ወርቂ ከምዚኣ ትመስል ነይራ ኣብ ኢትዮጵያ ምግዛእ ድሕሸና ኣብዚ ዘለናዩ እንተልኩም ግን ሓቂ ምዝራብ ኣብዚ ዘለኹም ዓዲ ናይ ውጪ ወርቂ ተትገዝኡ ይምረጽ ማለት እዩ ናይ ውሽጢ ዓዲ ተኾይንኩም ደሞ ያ ውሽጢ ዓዲ ኢትዮጵያ ማለት እዩ እምበር ሕዚ ኣብ ስዑዲ ዘለኽና ኣሕዋቴ ኣብይ ምግዛእ ይሕሸና እንተልክን ኣብ ስዑዲ ምግዛእ ይሕሸክን ሓደ ፅሬቱ ብዙሕ ኣይኾነን ኣብ ኢትዮጵያ ያው ይሓዋውስሉ እዮም ይሽውዱ እዮም ገላ ኣብዚ ግን ኣብ ስዑዲ እውን ኣይሽውድን ማለት ኣይኮነን ግን ትፈልጦ ሰብ ወይ ከዓ ጎዛት ብዛዕባ ወርቂ እንድሕር ትፈልጣ ኮይንክን 21 ካራንት ወርቂ ናይ ባህሬን ወርቂ ገዚእኽን ተተቐምጣ ተዓወቲ ኢኽን ትኾና ሓንቲ መሓዛይ ማለት እዩ ቅድሚ 3 ዓመት ይኸውን ብናይ ኢትዮጵያ 40,000 ዝገዝአቶ ብናይ ኢትዮጵያስ 40,000 ዝገዝአቶ ኣብዚ ሕዚ ግዜ 270,000 ዝግመት ኣውፂላ እንሆ ስለዚ ወርቂ ከተጋይጾ ብቻ ዘይኾነሲ ብጣዕሚ መኽሰብ እንሆ መኽሰብ ብቻ ዘይኾነሲ ታይም ይኽለኩም ናይ መኽሰብ ማለት እዩ ብጣዕሚ ይዘዋዘእ እና ሕዚ እውን ንድሕረተይ ትበላ በታ ዘላት ገንዘብ ቅንጥብጣብ ክዳውንቲ ጫማ ካብቲ ገዝኣ ወርቂ ክንገዝኣ ቢልክን ተዓወት ትኾና ማለት እዩ ደቂ ዓበይቲ ዋይና ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካብ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ሰሰናዩ ባይ ባይ